دراہ بات ئے۔ من صلاح الدین بیوس، مراگش انت سید نمدی۔ اے مراگش تہا ما سید ظہور شاہ ہاشمی ءِ سیمی نمدی ءَ وانیں کہ اے نمدی سید ہاشمی ءَ چہ بحرین ءَ 4 جون 961 ءَ پہ واجہ جمعہ خان ءَ نبشتگ۔ منی برات گونگیں دوست واجہ جمعہ خان، وشدل ءُ شادان بات ئے۔ پہ من ءَ اے گل ءُ شادہی ءِ دروتے کہ منی سرجمیں نمدی پہ شما سر بوتگ انت۔ پہ منی بے تاہیری ءَ ہمے کلوہ وت تاہیرے۔ پشت کپت شمئے دستگٹی ءُ بے تامبلی، اے کاراں ما درست شریداریں۔ منی مستریں گم اش انت کہ شمئے نمدیانی نیاہگ من ءَ بہہ ءُ بکڑ ءَ دور دنت۔ چش مہ بیت کہ شما دگہ دیمے شتگ ءُ بندر بستگ۔ اے گپاں ہم جناں کہ دانکہ شمئے نمدی پہ من سر نہ بنت، من شمئے دبیر بئیگ ءَ دلجم نہ باں۔ جی ہو، من اشکتگ کہ عبدالحئی جمشیرزئی بحرین ءَ اتکگ، بلے گوں من دچار نہ کپتگ، زاناں دزگٹ بوتگ۔ من جوڑ ءُ وشاں کہ لنگیں ساہے کشاں۔ انچوش کہ من شمارا پیش ءَ نبشتگ، داکتر ءَ من ءَ آرام ءِ ہاترا داشتگ۔ درمان ءُ دارگ ہچ بوگ ءَ نہ انت۔ آرام کنگ ءِ نیمون منی نزوری بوتگ کہ گڈ ءَ چہ ہما جگر درد ءَ پہ من ءَ ایرے داتگ۔ انوں من جوڑاں کہ دگہ ہچ رنگیں زنگے نہ جناں۔ شومیں دارہ ءَ عبدالحئی چماں چہ بنکی سست ءُ برت ءُ دگہ ہم بازیں ماتے بے چک، چک چور ءُ نازاکیں جنین جنوزام، برات ءُ گوہار بیگوار ءُ برات کرتنت۔ کسی گوشاں مورے ہم نہ وارت۔ بلوچی ءِ آستانی زبان ءِ منگ باز کوہنیں گپے۔ ہما زمانگ ءَ کہ من ریڈیو پاکستان ءَ بلوچی مراگشانی کارمستر اتاں، پاکستان ءِ سرکار ءَ سندھی، پشتو، پنجابی ءُ بلوچی آستانی یا اہوادیگیں زباناں صوبائی زبان منتگ اتنت ءُ اردو ءُ بنگالی سرکاری زبان۔ بلے یک گپے شمئے راست انت، پرچا کہ ہر 6 ماہ ءَ نوکیں سرکارے گوں نوکیں کارمستراں جوڑ بیت کہ گوستگیں کلیں گپاں لگتمال کنت۔ اے ہم بزاں نوکیں گپے ءَ شمار بیت۔ بلوچی زبان ءِ بارہ ءَ 957 ءَ کہ من بحرین ءَ بوتگاں، یک دوستی ءَ من ءَ نبشتگ ات کہ پاکستان ءِ سرکار ءَ جار پرینتگ کہ بلوچستان ءِ تہا بلوچی زبان دانکہ چار کتاب ءَ وانینگ بوت کنت۔ اے ہم جارے پرینتگ کہ ہر کسے کہ بلوچی ءِ چاریں کتاب ءَ نبشتگ بہ کنت، پاکستان ءِ سرکار آئی ءَ وت چاپائینیت۔ بلے داں مرچیگ ءَ اے کتاب کس ءَ نبشتگ نہ کرتنت۔ اے ہم باز نوکیں گپے کہ سرکار مرچاں سواسپادیں بلوچانی منوار انت، بلے زاناں وارے چوٹ انت۔ آزاد ءُ عبداللہ جمالدینی ءِ دزگیری باز پدردیں گپے، بلے واہیں بیوسی۔ اے ہم باز گڑینوکیں ہالے کہ داؤد جان ءَ ہم وتا دست ءِ لونڈواں نام ءُ دپ کرت۔ پہ منی نزا مئے دود چہ بنا رد انت۔ پہ ایشی ءَ نوں مزنیں جہدے پکار انت۔ بیوس و بیوس انت، بلے ہر کسے کہ مزن ءُ تواندار انت، آ ہم چو ما بیوسی ءَ گپتگ۔ نوں سر ات گجر ءِ نمدی ءِ گپ۔ نمدی یک پوشی تہا انت ءُ آئی ءِ سرا نشان نبشتگ ءُ جریدگ انت۔ رواندوک ءِ نشان ہم نبشتگ۔ شما اے پوش ءَ سلامتی ءَ دگہ رجسٹر پوشی تہا بکن ات ءُ ہمے نشان ءَ آئی سربر ءَ نبشتگ بکن ات۔ واتر ءِ نشان من شمئے نام ءَ کرتگ، بزاں چش کرتگ، S.daryafloor.C/o.J.Khan Baloch P.O Box number 403 Dubai. امیت کناں اگاں شما پسوے بئیت، پہ زوتاں پہ ما دگہ پوشی ءَ رجسٹر کن ئے ءُ دیم دئیت۔ شمئے وش ءُ جوڑی ءِ لوٹوک تئی سید ہاشمی۔